وان هذا صراطي مستقيما فاتبعوه. پيارو پيغمبر عليه الصلوة والسلام هن سوره انعام جي آيت کي صحابه کي سمجهائي ڪيئن پيو؟ عبدالله بن مسعود رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، جڏهن پياري پيغمبر عليه الصلوة والسلام هي آيت اسان کي سمجهائي. ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاستمسك بالذي أوحي إليك إنك على صراط مستقيم. وإنه لذكر لك ولقومك وسوف تسألون. فقال الله تبارك وتعالى في القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. وكذلك أوحينا إليك روحا من أمرنا ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ولكن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا وإنك لتهدي إلى صراط مستقيم. اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما. تمام تعريفون الله رب العالمين جي ذات جي لاء، بيشمار درود و سلام امام الانبياء خاتم النبيين محمد رسول الله صلي الله عليه وسلم ۽ انهي جي آل جي مٿان. مون کي موضوع ڏنو ويو هو فڪر آخرت جو، پر وري سائين شفيع محمد صاحب مون کي اچانڪ موضوع ڏنو ته توهان صراط مستقيم جي موضوع تي ڳالهايو. ڇو ته هن موضوع جي ضرورت ايتري قدر آ جو صرف جنت جو رستو جيڪو آ صرف هڪڙو ئي رستو آ جيڪو صراط مستقيم آ. ان جي ڪري ته پياري پيغمبر عليه الصلوة والسلام جن فرمايو ته منهنجي امت ۾ جي يهود و نصاريٰ ۾ 71، 72 فرقا ٿيا پر منهنجي امت يعني انهن کان به چڙهي ويندي يعني 73 فرقن ۾ تقسيم ٿي ويندي. 72 جهنم ۾ ويندا ۽ هڪڙو جنت ۾ ويندو. هيء حديث هر مڪتب فڪر جو اهل علم بيان ڪري ٿو، پر هي غور ڪرڻ جي گنجائش آهي. سڀ انهيء ڳالهه کي تسليم ڪيون ٿا ته پياري پيغمبر عليه الصلوة والسلام فرمايو ته جنت ۾ صرف هڪڙو فرقو ويندو، 72 جهنم ۾ ويندا. صحابه کي الله تبارڪ تعاليٰ علم به ڏنو هو، علم جو فهم به ڏنو هو. 72 رستن جي متعلق سوال ڪونه ٿا ڪن، انهن جو پڇا ڪونه ٿا ڪن. جنهن رستي جي ضرورت آ، انهي رستي جي پڇا ٿا ڪن ته الله جا رسول صلي الله عليه وسلم جيڪو جنت ۾ رستو ويندو ان جي نشاني ڇا آهي؟ اها ڪهڙي جماعت آ؟ پاڻ صلّي اللّٰه عليه وسلّم سڀ کان پهريان پنهنجي پاڻ ڏانهن اشارو ڪيو ته انا، جنهن تي آئون آهيان، پوء پاڻ صلّي اللّٰه عليه وسلّم صحابه جي متعلق فرمايو ته منهنجا اصحاب آهن. هاڻي توهان اسان غور ڪري ڏسون ته نبي عليه الصلوة والسلام جو زمانو جنهن جي لاء محمد رسول الله صلي الله عليه وسلم گرنٽي ڏني ته ڀلي ۾ ڀلو منهنجو زمانو جيڪو وحي جو دور هو. ٻئي نمبر تي پاڻ صلي الله عليه وسلم فرمايو ته منهنجي صحابه جو زمانو. ٽئين نمبر تي فرمايو انهن جا جيڪا شاگرد جن ايمان جي حالت ۾ صحابه ڪرام کي ڏٺو، تابعين تبع تابعين جو زمانو. انهن ٽنهي زمانن ۾ سواء صراط مستقيم جي هڪڙي رستي کان علاوه ٻيو ڪو رستو ڪونه هوندو. سڀئي جا سڀ صراط مستقيم تي ها، سڀئي جا سڀ الله جي وحي جا پيروڪار ها. الله رب العالمين اسان توهان کي انهي رستي کي سڃاڻڻ جي توفيق عطا فرمائي. پورو رب جو قرآن پڙهي ڏسو، سواء صراط مستقيم جي ان هڪڙي رستي کان علاوه ٻيو ڪو رستو ڪونهي. هي جيڪا مون آيت تلاوت ڪئي، الله جي پياري پيغمبر عليه الصلوة والسلام کي به رب جو حڪم آ، الله جي طرفان پابندي آ. ۽ اها ساڳي پابندي امت جي مٿان به آئي آهي، يعني قيامت تائين اچڻ واري جيڪا امت آهي، ائين نه ڪه صرف صحابه ڪرام جي لاء. هي رب جو قرآن. الله رب العالمين هن جي اندر جيڪو حڪم ڪيو آ ان جو الله جو پيغمبر به پابند آ ۽ ان جي جيڪا امت آ اها به پابند آ. پوء جيڪو ڪري ته خوش نصيب آ نه ڪندو ته الله وٽ مجرم آ. پياري پيغمبر عليه الصلوة والسلام کي رب العالمين ڇا فرمائين؟ فاستمسك بالذي اوحي اليك. منهنجا پيغمبر عليه الصلوة والسلام تون مضبوطي سان قابو پڪڙ منهنجي وحي کي. پويان رب العالمين فرمائي انک علي صراط مستقيم. منهنجا محمد صلي الله عليه وسلم بيشڪ تون صراط مستقيم تي هئين. اها رب العالمين گڏوگڏ امت جي مٿان به اها ذميداري رکيائين، وانه لذڪر لک ولقومک وسوف تسئلون. او منهنجا محمد صلي الله عليه وسلم جيئن تنهنجي مٿان اها پابندي آ تنهنجي قوم جي مٿان يعني هن امت جي مٿان به اها ئي پابندي آ ۽ عنقريب اوهان کان سوال ڪيو ويندو، اوهان کان پڇا ڪئي ويندي. الله جي پياري پيغمبر عليه الصلوة والسلام کي رب العالمين وحي جو پابند بڻايائين ۽ الله رب العالمين صراط مستقيم جو به بنياد رب العالمين پنهنجي وحي تي رکيائين. الله جي جيڪا وحي آ. اها رب جي قرآن جي صورت ۾ الله جو ڪلام آ ۽ پياري پيغمبر محمد صلي الله عليه وسلم جي جيڪا حديث آ اها به رب جي وحي آ. ٻئي شيون الله نازل ڪيون هن، ٻئي شيون رب جي طرفان وحي آهن. الله جو پيارو پيغمبر آ. دين جي معاملي ۾ ڪا به اهڙي حديث ڪونهي جيڪا محمد صلي الله عليه وسلم پنهنجي مرضي سان چئي هجي. نبي عليه الصلوة والسلام کان ڪئي اهڙا مسئلا درپيش آيا پر جيسين رب جي وحي نه اچي الله جو پيغمبر عليه الصلوة والسلام فيصلو نه ڏي. انهيء جي ڪري پياري پيغمبر عليه الصلوة والسلام جو حڪم به رب جي وحي آ، پيغمبر عليه الصلوة والسلام جو عمل به الله جي وحي آ، پر نبي عليه الصلوة والسلام جي سامهون جيڪو عمل ڪيو وڃي، جيڪڏهن نبي صلي الله عليه وسلم ان عمل تي خاموش آ تڏهن به رب جي وحي آ. قولي، فعلي، تقريري، ٽئي حديثون الله جي پياري پيغمبر عليه الصلوة والسلام تي رب جي وحي اچي ٿي ته نبي صلي الله عليه وسلم خاموش رهن ٿا، جيڪڏهن وحي نه اچي ته نبي عليه الصلوة والسلام ان جو انڪار ڪري. جي نبي صلي الله عليه وسلم جي سامهون اهڙا عمل درپيش آيا، نبي عليه الصلوة والسلام فوراً ان جو رد ڪيو، ڇو ته الله جي وحي. جيسين نبي عليه الصلوة والسلام جي مٿان نازل نه ٿئي ته الله جو پيارو پيغمبر عليه الصلوة والسلام پنهنجي مرضي سان نه منع ڪري نه حڪم ڪري نه خاموش رهي. اها الله جي وحي آ جنهن جو الله جو پيغمبر به ان جو پابند آ ۽ رب العالمين صراط مستقيم جو بنياد پنهنجي وحي تي رکيو آ. افسوس آ يقين ڪيو دنيا جي لحاظ سان سڀ شعور رکون ٿا سمجھ رکون ٿا غلط ۽ صحيح جو فرق رکون ٿا پر محمد صلي الله عليه وسلم جي زماني تي اسان ڪڏهن نظر رکي آ؟ ته الله جي رسول صلي الله عليه وسلم جي زماني جي اندر جيڪي پياري پيغمبر عليه الصلوة والسلام جي جماعت هئي جنهن جي لاء سڀئي اسان توهان گواهي ڏيون ٿا ايمان وارا ته اهي جنتي ها جن ايمان جي حالت ۾ محمد صلي الله عليه وسلم کي ڏٺو ۽ ايمان جي حالت ۾ ان جو خاتمو ٿيو. الله رب العالمين جن کي زمين تي گهمڻ پيا اعزاز ڏني رضي الله عنهم ورضو عنه الله فرمائي ته مان هنن کان راضي رب فرمائي ته مون کان راضي. اهي مذهب ڪهڙي تي ها، جماعت ڪهڙي سان واسطو هو، فرقي ڪهڙي تي ها، سڀ جا سڀ محمد رسول الله صلي الله عليه وسلم جا تابعدار ها. جنهن رستي تي الله جو پيغمبر آ، انهي رستي تي محمد صلي الله عليه وسلم جا اهي صحابه ڪرام پياري پيغمبر جي جماعت هئي. ڇو ته الله تبارڪ وتعاليٰ سورة يوسف جي اندر نبي عليه الصلوة والسلام کان چورائين، قل هذه سبيلي ادعو الي الله. او منهنجا محمد صلّي اللّٰه عليه وسلّم تون چئو ته هيء منهنجي واٽ آ، صراط مستقيم، قل هٰذه سبيلي ادعو الي الله، مان هڪ رب العالمين جي طرف سڏيان ٿو، عليٰ بصيرة دليل ۽ حجت سان، انا ومن اتبعني آئون به ۽ منهنجا تابعدار به. يعني جيڪو منهنجو رستو آ صراط مستقيم ۽ جنهن رستي جو مان پيغمبر داعي آهيان، منهنجا تابعدار به انهي رب العالمين جا داعي آهن، رب جي توحيد جا داعي آهن، جنهن رب جي طرف آئون سڏيان ٿو، منهنجا تابعدار به انهي رب العالمين جي طرف سڏن ٿا ۽ الله رب العالمين ٿو فرمائي منهنجا محمد صلي الله عليه وسلم تون چئو، انا ومن اتبعني، آئون به ۽ منهنجا تابعدار به. پاڻ اسان توهان سڀئي تابعداري جي دعويٰ ڪيون ٿا نه؟ اسين الله جي رسول صلي الله عليه وسلم جا تابعدار آهيون. جيڪڏهن اسان توهان حقيقي تابعدار آهيون ته محمد صلي الله عليه وسلم جي طريقي سنت کي سمجهون ته نبي صلي الله عليه وسلم جو طريقو ڪهڙو آهي. ان جي ڪري منهنجا دوستو! الله رب العالمين پياري پيغمبر عليه الصلوة والسلام کي صراط مستقيم تي ۽ داعي ڇا جو آ؟ الله جو پيارو پيغمبر آ، الله تبارڪ تعالي هن قرآن مجيد اندر نبي عليه الصلوة والسلام فرمايو آ. وڪذالڪ اوحينا اليڪ روحا من امرنا او منهنجا محمد صلي الله عليه وسلم اسان تو ڏانهن پنهنجو روح موڪليو يعني قرآن. ما ڪنت تدري ما الڪتاب ولا الايمان او منهنجا محمد صلي الله عليه وسلم انهي منهنجي وحي کان پهريان هن منهنجي ڪتاب قرآن کان پهريان منهنجا محمد صلي الله عليه وسلم توکي اها خبر ڪانه هئي ته ڪتاب ڇاهي ته ايمان ڇاهي. اهي ڪنهن کي قرآن ۾ شڪ؟ الله جيڪو علم لاٿئين وحي جي صورت ۾ جنهن جي لاء الله ڇا فرمائين؟ وانزل الله عليك الڪتاب والحڪمة، سورة نساء، او منهنجا محمد صلي الله عليه وسلم اسان تنهنجي مٿان ٻه شيون نازل ڪيون، وانزل الله عليك الڪتاب والحڪمة، اسان تنهنجي مٿان ڪتاب ۽ حڪمت نازل ڪيوسين، وعلمک ما لم تڪن تعلم، جيڪي تون نه ڄاڻندو هئين، الله ٿو فرمائي ته اسان توکي ڄاڻايو، هي رب جي طرفان هي ڪتاب يعني قرآن مجيد، پياري پيغمبر عليه الصلوة والسلام جي صحيح حديث، اهو رب العالمين جي طرفان وحي آ، الله رب العالمين انهن کي نازل ڪيو آ ۽ رب العالمين ان کي ڇا فرمائين، وعلمک ما لم تڪن تعلم وڪان فضل الله عليک عظيما، او منهنجا محمد صلي الله عليه وسلم جيڪي تون نه ڄاڻندو هين الله پيو فرمائي ته اسان توکي ڄاڻايو. الله جي طرفان علم ڇا آهي؟ رب جو قرآن رب جي طرفان علم آ. پياري پيغمبر عليه الصلوة والسلام جي صحيح حديث الله جي طرفان هي رب جو ڪلام آ. جيسين محمد رسول الله صلي الله عليه وسلم تي رب جي وحي نه اچي، علم نازل نه ٿئي، الله جي پيغمبر کي خبر ڪونهي. قرآن ٿو چئي، ما ڪنت تدري ما الڪتاب ولا الايمان، منهنجا محمد صلي الله عليه وسلم انهي منهنجي وحي کان پهريان توکي اها خبر ڪونه هئي ته ڪتاب ڇا آهي ته ايمان ڇا آهي. الله تبارڪ تعالي پياري پيغمبر عليه الصلوة والسلام سورة هود نازل ڪئي. پوء انهي جي اندر پيغمبرن جا قصا، اهي واقعا نبي عليه الصلوة والسلام کي الله ٻڌرايائين، نوح عليه الصلوة والسلام، موسيٰ عليه الصلوة والسلام، ابراهيم عليه الصلوة والسلام، لوط عليه الصلوة والسلام، اهي واقعا الله تبارڪ تعاليٰ بيان ڪرڻ کان پوء ڇا ٿو چئي؟ تلک من انباء الغيب نوحيها اليک ما ڪنت تدري تلک من انباء الغيب نوحيها اليک او منهنجا محمد صلي الله عليه وسلم هي غيب جون خبرون جيڪي اسان تو ڏانهن وحي ڪيون ٿا انهي منهنجي وحي کان پهريان منهنجا پيغمبر نڪي توکي خبر هئي نڪي تنهنجي قوم کي. ما ڪنت تدري، منهنجا پيغمبر عليه الصلوة والسلام انهي منهنجي وحي کان پهريان توکي اها خبر ڪونهي هئي، منهنجا محمد صلي الله عليه وسلم اهي واقعا جيڪي اسين توکي غيب جون خبرون ٻڌايون پيا، نه توکي خبر هئي نه تنهنجي قوم کي خبر هئي. الله رب العالمين انهي جي ڪري هن کي علم چيو آ، جنهن علم جو محمد رسول الله صلي الله عليه وسلم به تابعدار آ. الله تبارڪ تعالي اسان توهان کي منهنجا دوستو انهي علم کي سمجهڻ جي توفيق عطا فرمائي. الله جو قرآن آ، پياري پيغمبر عليه السلام. ما ڪنت تدري ما الڪتاب ولا الايمان ولڪن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا رب العالمين ڇا ٿو فرمائي او منهنجا محمد صلي الله عليه وسلم پنهنجن ٻانهن مان جنهن کي اسين پسند ڪندا آهيون انهي نور سان انهن جي هدايت ڪندا آهيون ڇا سان نورا نهدي به من نشاء من عبادنا الله رب العالمين پياري پيغمبر عليه الصلوة والسلام کي هدايت ڪئي نه. الله رب العالمين نبي عليه الصلوة والسلام کي فرمائي ٿو قل انني هداني ربي الى صراط مستقيم منهنجا محمد صلي الله عليه وسلم تون چئو ته منهنجي رب العالمين مون کي هدايت ڪئي آ صراط مستقيم جي دينا قيما ملت ابراهيم حنيفا جيڪو سڌو دين آ ۽ ملت ابراهيم جي تي آ. الله جو پيارو پيغمبر عليه الصلوة والسلام رب جي طرفان چئي ٿو ته منهنجي الله مون کي هدايت ڪئي آ ۽ رب ڇا ٿو فرمائي نورا نهدي به من نشاء من عبادنا پنهنجن ٻانهن مان جنهن کي اسين پسند ڪندا آهيون انهي نور سان انهن جي هدايت ڪندا آهيون. الله پنهنجي پيغمبر کي به ٻانهو چيو آ. سبحان الذي اسرا بعبده الله تبارڪ تعالي هي معراج جو واقعو بيان ڪندي امام الانبياء محمد صلي الله عليه وسلم کي سوره اسراء جي اندر ۾ فرمائي پنهنجي ٻانهي کي الله جي ٻانهپ ڪرڻ وارو پيغمبر به رب جي ٻانهپ ڪرڻ وارو آهي امتي به پيغمبر جي ٻانهپ ڪرڻ وارو آهي ٻانهي جي معنيٰ آهي غلامي ٻانهپ ڪرڻ. تڏهن ته نبي صلي الله عليه وسلم به فرمائن، قل ان صلاتي و نسڪي و محياي و مماتي لله رب العالمين منهنجا محمد صلي الله عليه وسلم تون چئو ته منهنجي نماز، منهنجي قرباني، منهنجي پوري زندگي بلڪه منهنجي وفات به ڪنهن جي لاء؟ لله رب العالمين الله رب العالمين جي لاء. لا شريڪ له وبذلک امرت وانا اول المسلمين منهنجا محمد صلي الله عليه وسلم تون چئو ته منهنجي نماز منهنجي قرباني منهنجي پوري زندگي بلڪه منهنجي وفات به ڪنهن جي لاء لله رب العالمين. نماز ٻانهپ آ نه، غلامي آ نه، ڪنهن جي؟ الله رب العالمين جي. الله اڪبر. قيام ڪنهن جي لاء، رڪوع ڪنهن جي لاء، ڪنهن جو؟ محمد صلي الله عليه وسلم جو. چئو منهنجا محمد صلي الله عليه وسلم ته منهنجو قيام، منهنجو رڪوع، منهنجي پڪار، منهنجي قرباني، منهنجي پوري زندگي حتيٰ ڪه منهنجي وفات به لله رب العالمين. ٻانهپ آهي يا نه؟ الله جي طرفان رب العالمين ٿو فرمائي، نورا نهدي به من نشاء من عبادنا پنهنجن ٻانهن مان جنهن کي پسند ڪندا آهيون انهي نور سان انهن جي هدايت ڪندا آهيون. پياري پيغمبر عليه الصلوة والسلام جي صحابه کي الله هدايت ڇا سان ڪئي؟ اهل بيت کي رب هدايت ڇا سان ڪئي؟ نورا نهدي به من نشاء من عبادنا او انهي وقت ۾ نه ڪنهن امام جي فقه هئي نه ڪو ٻيو ڪو طريقو هو، هڪڙو ئي طريقو هو صراط مستقيم، هڪ رب جو ڪلام هو، ٻيو پياري پيغمبر عليه الصلوة والسلام جو فرمان هو، اهو ئي صراط مستقيم آهي. الله پيو فرمائي، نورا نهدي به من نشاء من عبادنا پنهنجن ٻانهن مان جنهن کي پسند ڪندا آهيون انهي نور سان انهن جي هدايت ڪندا آهيون وانک لتهدي وانک لتهدي الي صراط مستقيم رب العالمين گواهي ٿئي جو او منهنجا محمد صلي الله عليه وسلم تون هدايت ڪندڙ آهين صراط مستقيم جي. اسان به هدايت ڪيون ٿا نه، تبليغ ڪيون ٿا نه، هر جماعت تبليغ ڪري ٿي، پوء تفرقو ڇا جو آ؟ اختلاف ڇا جو آ؟ جڏهن سڀئي صراط مستقيم تي هيون، جيئن محمد صلي الله عليه وسلم جا صحابه اهل بيت صراط مستقيم تي ها، انهن ۾ گهڻا مذهب ها؟ گهڻا امام ها، گهڻا طريقا ها. هڪڙو ئي طريقو، هڪ رب جا پوڄاري ها، هڪ محمد صلي الله عليه وسلم جا تابعدار ها. قرآن حديث کي ترجيح هئي، ڪنهن کي شخصيت کي ترجيح ڪونه هئي. اڄ ڇو ناهي ته اسان صراط مستقيم تي ناهيون. الله رب العالمين ڇو منع ڪئي آ؟ فرقه پرستي کان ڇو منع ڪئي آ؟ الله انهي جي ڪري ڪئي آ. ته جڏهن ماڻهو فرقي پرستي ۾ اچي ويندو، فرقن ۾ تقسيم ٿي ويندو، الله جي قرآن جو قدر نه رهندو، نبي صلي الله عليه وسلم جي فرمان جو قدر نه رهندو. آهي ڪونهي؟ پيغمبر جي حديث اچي، سڀ کان پهريان پنهنجي ڪسوٽي تي ڀيٽيندس ڇا سان؟ پنهنجي مذهب سان. ڪلام ڪنهن جو آ؟ الله جو آ. حديث ڪنهن جي آ؟ رب جو ڪلام آ، رب جي وحي آ. پر انهي قرآن حديث کي پرکيون ڇا سان ٿا؟ پنهنجي مذهب سان. مذهب جي مسلڪ جي موافق آ ته حديث به قبول آ. پيغمبر جو فرمان الله جي وحي آ. وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ. پر انهي وحي کي پرکيون ڇا ٿي ٿا؟ پنهنجي مذهب تي. توهان ڏسو. سورة فاتحه الله جي وحي آهي يا نه؟ الله تبارڪ تعاليٰ سورة فاتحه کي قرآن کان الڳ ڇو رکيو آهي؟ الله رب العالمين فرمائي ٿو نه ولقد آتيناک سبع من المثاني والقرآن العظيم پيغمبر عليه الصلوة والسلام اسان توکي ٻٽيون ست آيتون ۽ وڏو قرآن ڏنو آهي. تنهن جي ڪري ته نبي صلي الله عليه وسلم فرمايو ته هي ام القرآن آهي، هي قرآن جي ماء آهي. پهرين آيت الف لام ميم ذالک الڪتاب ۽ والناس تي ائين سوره فاتحه اڳيان ڇو آهي؟ ته هي قرآن جي ماء آهي، ڪنهن چيو آهي؟ محمد رسول الله صلي الله عليه وسلم چيو آهي. اسان وٽ هن سوره فاتحه جو قدر آهي. نبي عليه الصلوة والسلام جي حديث بيان ڪري ٿو ابو هريره رضي الله تعالٰي عنه، پهريان قدسي حديث آهي. الله رب العالمين فرمائي ٿو ته مون نماز کي تقسيم ڪيو آهي. ڪير ٿو فرمائي؟ رب العالمين. الله ٿو فرمائي، صحيح مسلم جي حديث آهي. رب ٿو فرمائي ته مون نماز کي تقسيم ڪيو آهي. ڇا کي؟ نماز کي. اڌ الله ٿو چئي ته منهنجي لاء، اڌ ٻانهي جي لاء. سوره فاتحه جو نماز الله نالو رکيو آ. ڪنهن رکيو آ؟ الله رکيو آ. رب ٿو فرمائي، قدسي حديث آ، ته مون نماز کي تقسيم ڪيو آ، اڌ ٻانهي جي لاء، اڌ منهنجي لاء. الحمدلله رب العالمين الرحمٰن الرحيم مالڪ يوم الدين. الله ٿو فرمائي ته منهنجي لاء، ٻانهي لاء ڇا آهي؟ اياڪ نعبد و اياڪ نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله ٿو فرمائي ته اڌ منهنجي لاء، اڌ ٻانهي جي لاء. الله سوره فاتحه جو نالو رکيو آهي نماز، انهي جي ڪري محمد صلي الله عليه وسلم فرمايو ته لا صلات، ڪا به نماز ڪونهي، ڪا به، جنهن جو نالو نماز آ، اها نماز ڪونهي، سوره فاتحه کان سواء جيڪا نماز ڪونهي. ائين هاڻي جنازي جي اندر سوره فاتحه ابن عباس رضي الله تعالٰي عنه پڙهي ڇا ٿو چئي؟ جهرن پڙهي، چئي ٿو مون انهي جي ڪري پڙهي اوهان کي خبر پوي ته هي سنت آ. ائين ان حديث کي ڪو تسليم ڪري ٿو؟ اهل حديثن کان علاوه جيڪي صراط مستقيم تي هن، جيڪي هڪ رب جا پوڄاري هن، هڪ محمد صلي الله عليه وسلم جا تابعدار هن، انهي فرمان کي ته قبول ڪن ٿا پر ٻيا؟ پر الله تبارڪ وتعاليٰ حق چورائي ٿو، رب حق چورائي ٿو. هينئر ديوبندين جو مفتي اعظم تقي عثماني پنهنجي ڀاء جو جنازو ٿو پڙهي. مئڪ آڏو پئي آ، سوره فاتحه جا الفاظ مئڪ جي اندر اچي ٿا وڃن. ائين ڪيترن عالمن چيو ته هن فتنو ڪيو آ. هاڻ ٻڌاء، هي جنهن تي الله نالو رکي نماز، نبي صلي الله عليه وسلم فرمايو ته سوره فاتحه کان سوا ڪا نماز ڪونهي، ۽ امتي ٿو چئي ته هن فتنو ڪيو آ. ڇا جي ڪري ته سوره فاتحه ڇو پڙهي؟ وحي جو قدر آهي، ڇا جي ڪري ڪونهي ته اسان جي مسلڪ جي خلاف آ. حديث ته آهي، بخاري جي حديث آ، پر مسلڪ جي اندر ڪونهي. معيار ڇا ٿيو؟ اسان جو سندو جيڪو مسلڪ آ، فرقو اهو. ائين جيڪڏهن اسان توهان قرآن حديث کي ترجيح ڏيون ها، جيئن محمد صلي الله عليه وسلم جي صحابه ترجيح ڏني. عمر رضي الله تعالٰي عنه هڪ عورت کي رجم جو حڪم ڏنو. علي رضي الله تعالٰي سان گذريا، چي ترسو. عمر رضي الله تعالٰي عنه کي فرمايائين، الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو آهي ته الله ٽن ماڻهن تان قلم کنيو آهي. معصوم ٻار خواب جي اندر ڪو غلطي ڪري يا چريو پاڳل ماڻهو. هي عورت ته چري آ تو رجم جو حڪم ڏنو آ. پيغمبر جو فرمان اچي ويو، الله جي وحي اچي وئي، عمر رضي الله تعالٰي عنه ناراض ڪونه ٿيو آ، خوشيء جو اظهار ڪيو ته الله توکي جزاء خير عطا فرمائي جو تو مون کي پياري پيغمبر جو فرمان ٻڌايو. ڇا جي ترجيح ڇا کي ئي؟ شخصيت عمر رضي الله تعالٰي عنه جي گهٽ آ؟ او مراد رسول آ، مراد رب کان گهري ورتئين. پاڻ فرمايو ته عمر جيڪا تون بازار ڏي اچين ٿو، اهو شيطان گلي ڇڏي وڃي ٿو. مون کان بعد ۾ جيڪڏهن نبي ٿئي هان ته عمر ٿئي هان، پر الله جي پيغمبر فرمايو ته الله رب العالمين نبوت جو دروازو بند ڪيو آهي. ايترو اعزاز، ايترو شان آ، پر انهي جي حڪم کي ترجيح ڏنئون يا پيغمبر جي وحي کي؟ اها ڇا جي ڪري هو صراط مستقيم تي ها، هن جي ترجيح قرآن ٿي سگهي شخصيت کي نه. الله تبارڪ تعاليٰ اسان توهان کي انهي مسلڪ کي سمجهڻ جي توفيق ڏي. خدارا انهي جي ڪري الله تبارڪ تعاليٰ اسان توهان کي منهنجا دوستو پياري پيغمبر عليه الصلوة والسلام کان چورايو آ ته قل هٰذه سبيلي ادعو الي الله. الله منع ڪري ٿو نه فرقه پرستي کان منع ڪونهي. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا رب العالمين فرمائي ته توهان فرقا نه ٿجو، توهان مضبوطي سان منهنجي رسيء کي مضبوطي سان پڪڙيو. الله رب العالمين ٿو فرمائي، فس جيئن فستم فاستمسڪ بالذي اوحي اليڪ تيئن الله فرمائي ٿو ته توهان سڀئي جا سڀ منهنجي رسي کي مضبوطي سان پڪڙيو ۽ الله تبارڪ وتعاليٰ ٿو فرمائي ته ولا تفرقوا فرقا نه ٿجو پر الله تبارڪ وتعاليٰ ڇا ٿو فرمائي سوره روم ۾ ته منهنجي ان نصيحت جي باوجود به ماڻهو دين ۾ فرقا ڪندا. من الذين فرقوا دينهم وڪانوا شيعا ڪل حزب بما لديهم فرحون الله ٿو فرمائي ته هن منهنجي دين جي اندر ماڻهو فرقا ڪندا پوء جيڪو جنهن فرقي تي هوندو پنهنجي پاڻ کي مطمئن سمجهندو انهي فرقي تي خوش هوندو. ۽ الله تبارڪ تعالي سوره انعام ۾ نبي صلي الله عليه وسلم کي ڇا فرمائين ان الذين فرقوا دينهم وڪانوا شيعا لست منهم في شيء او منهنجا محمد صلي الله عليه وسلم بيشڪ هن جن دين جي اندر فرقا ڪيا چو ته منهنجو تنهنجو انهن سان ڪو واسطو ڪونهي. تنهنجو انهن سان ڪو به واسطو ڪونهي، جن دين جي اندر فرقا ڪيا. خدارا! الله اسان توهان کي صراط مستقيم تي سمجهڻ جي توفيق عطا ڪري، جنهن جو داعي امام الانبياء محمد صلي الله عليه وسلم آهي. وانک لتهدي الي صراط مستقيم او منهنجا محمد رسول الله صلي الله عليه وسلم بيشڪ تون صراط مستقيم تي آهين. انهيء جي ڪري الله تبارڪ وتعاليٰ اسان کي سمجهه عطا فرمائي ته رب جي دين کي سمجهون، شريعت کي سمجهون، شريعت الله آسمان تان نازل ڪئي آهي، جيڪي نبي عليه الصلوة والسلام تي الله تبارڪ وتعاليٰ قرآن ۽ حديث جي صورت ۾ نازل ڪئي آهي، جنهن جو پيارو پيغمبر عليه الصلوة والسلام پابند آهي. نبي عليه الصلوة والسلام الله جي وحي جي ڪيتري قدر پابندي ڪندا ها. چاهت جي باوجود به جيسين وحي نه اچي پيغمبر عليه الصلوة والسلام عمل نه ڪري. نبي عليه الصلوة والسلام جي چاهت آ، يهودي طعنا ڏين پيا، هر شيء جي اسان تان اسان يهودين جي ته مخالفت ڪئي آ، پر بيت الله ته اڃا توهان اسان جي ڏي مهڙ ڪري ٿا پڙهو بيت المقدس ڏي. نبي صلي الله عليه وسلم جي چاهت آ منهنجا الله مون کي بيت الله بيت المقدس جي بجاء بيت الله مون کي معنيٰ ڪعبه قبلو بڻايو پر نبي صلي الله عليه وسلم پنهنجي مرضي سان مهاڙ ڪئي. الله رب العالمين پياري پيغمبر عليه الصلوة والسلام تي نماز جي صورت ۾ نماز جي اندر نبي عليه الصلوة والسلام مان رب جي وحي اچي وئي نبي عليه الصلوة والسلام انهي مهل نماز جي اندر ئي پياري پيغمبر صلي الله پنهنجو چهرو ڪيڏانهن موٽايو؟ بيت المقدس، بيت الله ڏانهن. يعني ڇا جي تابعداري؟ چاهت آ، مرضي آ، پر جيسين الله جي وحي نه اچي، نبي عليه الصلوة والسلام پنهنجي مهاڙ، نبي عليه الصلوة والسلام کان خاله رضي الله تعالٰي عنها سوال ڪيو، الله جا رسول صلي الله عليه وسلم! جهالت جي دور جي اندر ته هي طلاق جو طريقو هو، جيئن منهنجي مڙس مون کي چيو آ ته تون منهنجي لاء ائين جي ماء جي پٺي. توهان الله جا نبي آهيو، آئون پوڙهي ضعيف آهيان، نه مون وٽ ڪو مال آ، نه مان شادي ڪرڻ جهڙي آهيان، منهنجي مڙس مون کي ائين چئي ڇڏيو آ، آيا اها منهنجي طلاق ٿي يا نه؟ نبي عليه الصلوة والسلام ڇا ٿو فرمائي، ٿي وئي يا نه ٿي؟ پاڻ فرمائي ته مون تي اڃا الله جي وحي نازل نه ٿي آهي. رب جو پيغمبر آ، جنهن تي رب جي وحي نازل ٿئي پئي. عورت مسئلو پڇي ٿي، پر نبي عليه الصلوة والسلام ڇا ٿا چون ته الله تبارڪ وتعاليٰ مون تي اڃا اهڙي وحي نازل نه ڪئي آهي. عورت بحث ڪري پئي، نبي صلي الله عليه وسلم سان جهڳڙو ڪري پئي، توهان الله جا نبي آهيو، روئي پئي، اوهان وٽ جيڪڏهن هن مسئلي جو حل ناهي ته پوء مان وڃان ڪيڏانهن؟ عائشه صديقه رضي الله تعالٰي فرمائي ٿي ته نبي عليه الصلوة والسلام سان بحث ڪري ٿورو پوئتي وڃي ٻاهر ويهي رهي ۽ روئي پئي، زارو قطار اکين مان ڳوڙها ڪرن پيا، چپ هن جا ڦرڪن پيا، الله وحي موڪلي. قد سمع الله قول التي تجادلک في زوجها وتشتڪي الي الله. وحي اچي وئي، نبي صلي الله عليه وسلم فرمايو ته اها عورت ڪٿي آ؟ عائشه الله جي رسول ٻاهران اچي وٺي اچوس، چيائين الله ئي تنهنجي لاء فيصلو لاٿو آ. ته جن اوهان کي پنهنجي مڙس چون ٿا توهان اسان جي لاء ائين آهيو جي ماء جي پٺي، اهي اوهان جون مائرون ناهن، اوهان جون مائرون اهن جن اوهان کي ڄڻيو آهي. به جنتي آ، محمد صلي الله عليه وسلم جا اهل بيت به جنتي هن، الله جو پيغمبر به پاڪ آ ته محمد صلي الله عليه وسلم جا اهل بيت به پاڪ هن، جي رب ٿو فرمائي سوره نور ۾، پاڪ مردن کي پاڪ زالون، پليت مردن کي پليت زالون، توهان ٻڌايو ته اهو اعزاز آ، پر ان جي الله حڪم ڇا ڪيائين، الله جي رسول جي توهان اطاعت ڪيو، ڪا ڪنهن جي تقليد، ڪنهن فقه جي پيروڪاري، الله جي رسول جي اطاعت ڪري جنتي ٿيا ۽ دين ڪهڙو هو؟ الله هن کي دين کي ياد ڪرڻ جي پويان حڪم پيو ڪري. واذڪرن ما يتليٰ في بيوتڪن من آيات الله والحڪمة او پيغمبر جا اهل بيتو، سوره احزاب آ، جيڪي ٻه شيون اوهان جي گهرن جي اندر پڙهيون وڃن ٿيون، تنهن کي توهان ياد ڪيو. واذڪرن ما يتليٰ في بيوتڪن من آيات الله والحڪمة جيڪو محمد رسول الله صلي الله عليه وسلم اوهان جي گهرن ۾ رب جي قرآن جي تلاوت ڪري ٿو، توهان الله جي قرآن کي ياد ڪيو. ٻي پياري پيغمبر عليه الصلوة والسلام جي جيڪا حديث محمد صلي الله عليه وسلم اوهان جي گهرن ۾ پڙهي ٿو، انهي پياري پيغمبر عليه الصلوة والسلام جي حديث کي ياد ڪيو. محمد صلي الله عليه وسلم جي گهر جي اندر الله جي رسول جي اطاعت آ ۽ قرآن ۽ حديث جي علم جي تلقين. الله پيو فرمائي توهان قرآن حديث کي ياد ڪيو، خدارا غور ڪر اهي صراط مستقيم تي ها، اهي جنتي ها. الله دنيا جي اندر انهن کي اعزاز ڏنائين، پر ڪڏهن اسان غور ڪيو ته عقيدي ڪهڙي تي ها؟ علم ڪهڙي جا پيروڪار ها؟ الله ان کي حڪم ڪيائين، توهان الله جي ڪتاب ۽ پياري پيغمبر عليه الصلوة والسلام جي حديث تان ٻن شين کي ياد ڪيو، اهو صراط مستقيم جو بنياد آهي. انهي جي ڪري الله رب العالمين اسان توهان کي ٻڌايو آهي ته پهرين ڏينهن کان وٺي، ڇو ته جيترا به پيغمبر الله موڪليا سڀئي جا سڀ صراط مستقيم تي آ. الله سوره انعام ۾ 18 پيغمبرن جو ذڪر ڪري فرمائي ٿو منهنجا 18 ئي پيغمبر صراط مستقيم تي آ. ابراهيم عليه الصلوة والسلام پنهنجي پيء کي چوي ٿو نه يا ابت اني قد جاءني من العلم. منهنجا ابا جيڪو الله مون کي علم ڏنو آهي اهو تو وٽ علم ڪونهي، ان جي ڪري تون منهنجي تابعداري ڪر ته مان توکي صراط مستقيم ڏيکاريان. سڀ رب جا پيغمبر صراط مستقيم تي ها. الله تبارڪ تعاليٰ سان توهان کي انهي صراط مستقيم تي هلڻ جي توفيق عطا فرمائي. انهي جي ڪري صراط مستقيم سان عداوت سڀ کان پهريان شروع کان وٺي ابليس جي آهي. ان جي ڪوشش آ ته هي امت صراط مستقيم تي نه هلي. الله جڏهن لعنت جو طوق وجهي ڪري آسمانن مان تڙي ڪڍيس، رب کي سوال ڪيائين ته قال انظرني الي يوم يبعثون الله تون مون کي قيامت تائين مهلت ڏي. الله فرمائين قال انک من المنظرين وڃ توکي قيامت تائين مهلت آ. الله مهلت ڏنيس، توبه جي توفيق ان متڪبر کي نصيب ڪونه ٿي، الله جي آڏو ڪلمات ڪهڙا ٿو چئي، قال فبما اغويتني لاقعدن لهم صراطك المستقيم منهنجا الله مان به تنهنجي صراط مستقيم تي ويهي ڪري انهن کي گمراهه ڪندس، يعني انهي رستي صراط مستقيم تي انهن کي هلڻ ڪونه ڏيندس، ثم لآتينهم من بين ايديهم ومن خلفهم وعن ايمانهم وعن شمائلهم ولا تجد اڪثرهم شاڪرين. يا الله! مان هنن جي اڳيان کان، هنن جي پويان کان، هنن جي سڄي، هنن جي کٻي، چئني پاسن کان مان هنن جي مٿان گمراهه ڪرڻ جي ڪوشش ڪندس ۽ اڪثر تون پنهنجا شاڪرين ٻانها نه ڏسندين. رب العالمين پويان فيصلو ڇا ڏنائين؟ قال اخرج منها مذءوما مدحورا لمن تبعک منهم لاملان جهنم منڪم اجمعين. رب العالمين فرمائين، تون منهنجي آسمانن مان نڪري وڃ، پوء جنهن به تنهنجي تابعداري ڪئي، مان توسان گڏ جهنم ۾ هڻندوسانس. الله جو قرآن آ، پياري پيغمبر عليه الصلوة والسلام انهي کي الله رب العالمين حڪم ڪئين، اسان کي محمد صلي الله عليه وسلم آيت ڪيئن پيا سمجهائن صحابه کي. وان هذا صراطي مستقيما فاتبعوه پيارو پيغمبر عليه الصلوة والسلام هن سوره انعام جي آيت کي صحابه کي سمجهائي ڪيئن پيو؟ عبدالله بن مسعود رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، جڏهن پياري پيغمبر عليه الصلوة والسلام هي آيت اسان کي سمجهائي، سڀ کان پهريان نبي صلي الله عليه وسلم هڪڙي سڌي لڪير ڇڪي ۽ ڪجهه لڪيرون هن پاسي ڪجهه هن پاسي، پوء پياري پيغمبر عليه الصلوة والسلام جنهن وقت آيت تلاوت ڪن پيا، وان هذا صراطي مستقيما فاتبعوه هيء منهنجي واٽ آ صراط مستقيم ته فاتبعوه توهان انهيء تي هلو. الله قرآن ۾ به فرمائي وما آتاڪم الرسول فخذوه وما نهاڪم عنه فانتهوا منهنجو پيغمبر جيڪي اوهان کي ڏي وٺو ۽ منهنجو پيغمبر جنهن کي اوهان کان منع ڪري تنهن کان توهان رڪجي وڃو. حڪم ڇا جو آ؟ وان هذا صراطي مستقيما فاتبعوه هيء منهنجي واٽ آ صراط مستقيم توهان انهيء تي هلو ۽ منع ڇا کان؟ ولا تتبعوا السبل فتفرق بڪم عن سبيله رب العالمين جو قرآن آ ۽ جيڪڏهن توهان منهنجي واٽ ڇڏي ڪري توهان انهن ٻين واٽن تي هلندؤ فتفرق بڪم عن سبيله اوهان کان هيء منهنجي واٽ ڇڏائي ويندي. اڄ افسوس آ رات ڏينهن قرآن پڙهون ٿا پر ڪڏهن اسان غور ڪيو آ ته پيغمبر صلي الله عليه وسلم جي طريقي تي آهيون يا ٻين طريقن تي آهيون. ذالڪم وصاڪم به لعلڪم تتقون رب العالمين فرمائي ته هي توهان کي وصيت ڪئي وڃي ٿي تان ته توهان متقي ٿيو توهان پرهيزگار ٿيو. تقويٰ ڇا ۾ آ؟ پيغمبر عليه الصلوة والسلام جي سنت ۾ آ. اهو سنت طريقو ڇا آهي؟ وان هذا صراطي مستقيما فاتبعوه او منهنجا محمد رسول الله صلي الله عليه وسلم جيئن رب العالمين پيغمبر صلي الله عليه وسلم تي قرآن نازل فرمائي ۽ نبي عليه الصلوة والسلام صحابه کي ائين سمجهايو. آئون ٿو چوان ماڻهو تعصب ڇڏي نه. اڄ به هن آيت تي غور ڪري. الله جي پيغمبر عليه الصلوة والسلام کي رب العالمين فرمائي وان هذا صراطي مستقيما فاتبعوه هيء منهنجي واٽ آ صراط مستقيم انهيء تي هلو ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ٻين واٽن تي نه هلو ۽ نقصان ڪهڙو ٻڌايائون جيڪڏهن توهان منهنجي واٽ ڇڏي توهان ٻين واٽن تي هلندؤ توهان کان منهنجي واٽ ڇڏائي ويندي. يا ڇڏائي ڪنهن خبر آ؟ الله جو قرآن ٿو ٻڌائي. ومن يعش عن ذڪر الرحمٰن نقيض له شيطانا فهو له قرين وانهم ليصدونهم عن السبيل ويحسبون انهم مهتدون حتي اذا جاءنا قال يا ليت بيني وبينك بعد المشرقين فبئس القرين ولن ينفعكم اليوم اذ ظلمتم انڪم في العذاب مشترڪون رب العالمين ٿو فرمائي جڏهن انسان اسان جي نصيحت کان غافل ٿيندو آ اسان جي ذڪر کان غافل ٿيندو آ الله ٿو فرمائي ته شيطان هن جو دوست ۽ ساٿي ڪندا آهيون. هاڻي شيطان جي پهرين ڪوشش ڪهڙي آ؟ الله ٿو ٻڌائي. وَإِنَّهُمْ لَيَصُدُّونَهُمْ عَنِ السَّبِيلِ سڀ کان پهريان شيطان ان کان صراط مستقيم ڇڏائي ڇڏيندو، جنهن جي لاء رب العالمين جي آڏو چئي، قَالَ فَبِمَا أَغْوَيْتَنِي لَأَقْعُدَنَّ لَهُمْ صِرَاطَكَ الْمُسْتَقِيمَ الله مان به تنهنجي صراط مستقيم تي ويهي ڪري هنن کي گمراهه ڪرڻ جي ڪوشش ڪندس. الله جو قرآن گواهه آهي، هي انسان جي مٿان غالب ڪڏهن ٿئي ٿو، جڏهن شيطان جو دوست ۽ ساٿي ٿئي ٿو. الله جو پورو قرآن ڀريو پيو آهي ته محمد صلي الله عليه وسلم صراط مستقيم تي پيا. پياري پيغمبر عليه الصلوة والسلام جي جيڪا جماعت صراط مستقيم. اڄ الله جو قرآن ٿو فرمائي ته ابليس جي لاء رب ٿو فرمائي وانهم ليصدونهم عن السبيل ويحسبون انهم مهتدون. شيطان هن کي پيغمبر صلي الله عليه وسلم جي طريقي کان هٽائي ڇڏيندو ۽ پنهنجي پاڻ کي ڇا سمجهندو؟ ويحسبون انهم مهتدون. الله جي رسول جي مخالفت ڪندو پوء به چوندو مان صحيح آهيان. الله جي قرآن جي مخالفت ڪندو پوء به چوندو مان صحيح آهيان. قرآن ٿو فرمائي ويحسبون انهم مهتدون. هوش ڪڏهن ايندس؟ الله جو قرآن ٿو فرمائي، وَإِنَّهُمْ لَيَصُدُّونَهُمْ عَنِ السَّبِيلِ وَيَحْسَبُونَ أَنَّهُمْ مُهْتَدُونَ حَتَّى إِذَا جَاءَنَا قَالَ يَا لَيْتَ بَيْنِي وَبَيْنَكَ بُعْدَ الْمَشْرِقَيْنِ فَبِئْسَ الْقَرِينُ جڏهن قيامت جي ڏهاڙي شيطان کي ڏسندو، ان کي ڏسي ڪري ڇا چوندو ته تون تمام برو ساٿي آهين، ايترو تون مون کان پري هجين ها، جيترو مشرق ۽ مغرب جو فاصلو آهي. پر ان کي جواب رب جي طرفان ڇا ملندو؟ وَلَن يَنفَعَكُمُ الْيَوْمَ اِذْ ظَلَمْتُمْ أَنَّكُمْ فِي الْعَذَابِ مُشْتَرِكُونَ اڄ اها ندامت توهان کي ڪو به فائدو نه ڏيندي. وقت هيو، تون پياري پيغمبر صلي الله عليه وسلم جي طريقي تي هلين ها، صراط مستقيم تي، اڄ ٿو چئين ته. مثال طور شيطان برو ساٿي آ، جيئن رب جو قرآن ٿو فرمائي، هي مجرم انسان جڏهن پنهنجا هٿ چٻيندو، شريعت پيغمبر محمد صلي الله عليه وسلم جي ڇڏي ڪري، الله قرآن ۾ فرمائي ٿو نه، ثم جعلناک علی شريعة من الامر فاتبعها ولا تتبع اهواء الذين لا يعلمون انهم لن يغنوا عنك من الله شيئا وان الظالمين بعضهم اولياء بعض والله ولي المتقين رب العالمين ٿو فرمائي، او منهنجا محمد صلي الله عليه وسلم اسان توکي روشن ۽ واضح شريعت تي ڪيو آهي، او منهنجا محمد صلي الله عليه وسلم تون انهي شريعت جي تابعداري ڪر، ڇا جي؟ جنهن شريعت تي منهنجا محمد صلي الله عليه وسلم توکي ڪيو آهي، تون انهي شريعت جي تابعداري ڪر ۽ منع ڇا کان ڪئين؟ ولا تتبع اهواء الذين لا يعلمون او جيڪي لا يعلمون نه ٿا ڄاڻن تون انهن جي تابعداري نه ڪر. ۽ اڳتي الله ڇا ٿو فرمائي؟ وانهم لن يغنوا عنك من الله شيئا منهنجا محمد صلي الله عليه وسلم اي رب جي آڏو ڪا به شيء تنهنجي ٽاري نه سگهندا. وانهم لن يغنوا عنك من الله شيئا وان الظالمين بعضهم اولياء بعض ظالم هڪ ٻئي جا دوست آهن ۽ رب ڪنهن جو دوست آ؟ والله ولي المتقين الله ٿو فرمائي ته رب العالمين متقين جو دوست آ. جيئن رب جو توهان قرآن ٻڌو ته متقي ڪير آ؟ وان هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلڪم وصاڪم به لعلڪم تتقون رب ٿو فرمايا توهان کي وصيت ڪئي وڃي ٿي تان ته توهان متقي ٿيو. تقويٰ ڇا ۾ آ؟ پياري پيغمبر عليه الصلوة والسلام جي طريقي ۾ آ. الله ٿو فرمائي ته ظالم ڪير آ خبر آ؟ ويوم يعض الظالم علي يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا الله جو قرآن گواهه ته ظالم پنهنجا ٻئي هٿ چٻي چٻي افسوس ڪري ڇا چوندو، مع رسول سبيلا هاء ارمان مان رسول الله صلي الله عليه وسلم جي مان واٽ تي هجان ها. ائين چوندو ته مان واٽن تي هجان ها. ٻين مذهبن ۽ فرقن تي هجان ها، سواء انهي صراط مستقيم کان علاوه الله جو قرآن گواهه ته ٻيو افسوس ڪونه ڪندي ڇا چوندو؟ مع رسول سبيلا هاء ارمان مان رسول الله صلي الله عليه وسلم جي مان واٽ تي هجان ها، يا ويلتا ليتني لم اتخذ فلانا خليلا هاء ارمان هاء افسوس مان فلاڻي کي دوست نه وٺان ها، لقد اضلني عن الذڪر بعد اذ جاءني وڪان الشيطان للانسان خذولا اڄ هي رب جي سامهون پنهنجي مٿان فريادي ٿي ڪري ڇا ٿو چوي، منهنجا الله دنيا ۾ ته تنهنجي نصيحت آئي پر شيطان مون کي گمراهه ڪيو. الله توکي دنيا ۾ خبردار ڪيو، ومن يعش عن ذڪر الرحمٰن نقيض له شيطانا فله قرين وانهم ليصدونهم عن السبيل ويحسبون انهم مهتدون تو رب جو قرآن پڙهيو پر رب جي قرآن تي غور نه ڪئي، اڄ تون ڇا ٿو چئين، لقد اضلني عن الذڪر بعد اذ جاءني وڪان الشيطان للانسان خذولا منهنجا الله مون وٽ تنهنجي نصيحت ته آئي رب جي قرآن جي صورت ۾ پياري پيغمبر عليه الصلوة والسلام جي فرمان جي صورت ۾ پر منهنجا الله شيطان مون کي گمراهه ڪيو اڄ رب جي سامهون فريادي ڪير آ؟ امتي ڪونهي امام الانبياء محمد صلي الله عليه وسلم رحمت للعالمين آ شفارس ڪونه ٿو ڪري ۽ چوي ڇا ٿو؟ وقال الرسول يا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا او منهنجا الله هن منهنجي قوم قرآن کي ڇڏي ڏنو هو. الله کان دعا ڪيو الله تبارڪ تعالي صراط مستقيم کي سمجهڻ جي الله ان جي مٿان عمل ڪرڻ جي ۽ الله تبارڪ تعالي ان جي دعوت ڏيڻ جي توفيق عطا فرمائي جيئن محمد صلي الله عليه وسلم جي لاء الله ٿو فرمائي نه وانک لتهدي الي صراط مستقيم رب ٿو فرمائي ته منهنجو محمد صلي الله عليه وسلم ماڻهن کي هدايت ڪرڻ واسطي ڪندو ڇا جي؟ صراط مستقيم جي. ان جي ڪري الله جو قرآن گهڻو آهي وممن خلقنا امة يهدون بالحق وبه يعدلون جيترا مون خلقيا آهن انهن ۾ هڪڙي جماعت آهي سورة اعراف جيڪا حق جو رستو ڏيکاري ٿي ۽ ان حق سان وبه يعدلون انصاف به ڪري ٿي. حق واري جماعت جي نشاني آ ڪڏهن به قرآن حديث جو انڪار ڪونه ڪندي ها عمل ۾ ڪمي ڪوشي ٿي سگهي ٿي الله معاف ڪندو پر انڪار قرآن جي آيت اچي ۽ حق واري جماعت جو ماڻهو انڪار ڪري پيغمبر جي حديث اچي ڀلي مخالفت ڪندو هوندو پر پنهنجي پاڻ کي مجرم ۽ قصورڪار گنهگار سمجهندو ته اها منهنجي غلطي آ قرآن حديث سچو آ. الله تبارڪ تعالي اسان توهان کي سمجهڻ جي توفيق عطا فرمائي واخر دعوانا الحمدلله رب العالمين.